سلام كمي تقنوا خبركم دخلتي إريتريان ميديا نيتورك ناي زيناتات وشتن وطعن حزنا لكم قريبنا لنا نمكتتا لكم بخبر زعدم بيتروس منكس أب محرار كبابي عدنا من ماي كوعتات ناي مفواس وفراتات يكايد اللون أبنو الزبا شعب تكالت عنا بعام 7 مسارحيتات يدلل اللوا أب عدك أنه الزبا قال نفعين تقومات وقنات جنزبا وحاجز تجيرون أب ريبابليك ما كده أفريقيا بسنك متكالتات أب 14 تاويت نقطات مرجعات تخيدن منغسي إندونيسيا لبدا حدش جير كوفيد 19 مكوتار وطاتنياتات نبها غوروكي أوتو كالكيلو منغس بريطانيا نتعنا ود سبها ساي نزخانه مغبي زغبر موعوع كقد وطينو نبرت من محدار كابي عدنا منو زوالو عن 7 عقمتاتهم وها يدم كسرحوا مديوم زلو ديغا كاب دبت نمكلخال ماي كوعتاتا ناي مفواس نتفتات يسلاسلو لو اتي بمتحبار من محدار انو زوالو عن 7 زعمام زلو وفرا كرامات قدم مئتاو نخزازم حزبي ببكبابي توديبو اب سمون كلتا غيزي እና ወፈረ በአድ ማዕነት ይሳተፍ ከም ዘሎ محدار من محدار كابي عدنا من اتو فرز ግተላን ኢሪና حبيرو نت ስራሕ ዝመርሕ ዘሎ አባል ሚኒስትሪ ሕርሻ አቶ ዳልሽ ተስፋይ ቦጎኑ ነበርቲ አብ مفواس ማይ كوعتات هبتام ተመክሮ ስለዘሎ ربحو أب زحرف عمتات بجبري كم زرعي وبمتكاس أتي عمام نتصنح كترتات متسجانن حدش مسرحن كم تتقالل أبريهم من محدار كاب عدنا من حنتي كاب 10 سلسلة من محدارات كابين وزبالو عن سواقينا أستات 900 سدرابيتاتي نبرا أبنو زوا شعب زلوات كالات عنا أخرين بقعن عقم 7 مسارحتات عتيقا بمهلوان ذهبوا أقولقلت النابر رخم ممتوح حلافي أقولقلت عنا أبتنو الزبا نرس مولدان زينا وقبر الدنقل قليتو نيرينا وزهب حبريتان نرسل زيناوي أب ماكل من محدار تنو الزبا زقانت منشب تركب ماكلت عنا زحاش مسارحتات زعاتقو مويوين ونينا سلازلا زتمالا أقولقلتي وهاب كم زلو دحر مقلاط بسنكي دحر لمدتات كقاط متصنح موتن سنكلنان أزي كم دنكي حبيرون أبنو زبا شعب 29 سمويات عنا 46 وكلت عنا عدي كمون 98 أسلت أنتي هزباوت عنا كم زلو سنداتين الزبا ينتصر أب عدك أنو الزبا قال نفعين 250 صقمات وقنات جنزبا وحاجة استجيرو إتي بجبرت سنة يدك عدي تلقى 280 شح ناقفة بزمل كتما أكلات نستلاليات صقمات سدرابيتاتي تمغارحهم أبتناي معدال سنة سرعات هكايد سرح من محدار نو الزبا قال نفعي عطو مسفن جبرت نساي هتعاقد مقصلتان أيتي ببجزيهم بكم درجات كجبرت سنة دقف مخان بمتكاس نتعبر كتون زجبر زيجاتات مجيسون زي كم دين كلنا بارك عدت ليان ويزورا أبرهت هبت ميكائيل نهاجروا محبر حربين يتصم كلام كينات إيرترا 3 شح ناقفة كم زوفيت تمحبر ني إرين حبيرون أب فلكت نوزبا أفعبتها بتكالات عنا نيز جلا نفس صارت قطري ب50 شعات مئتايت كم زعبيت حبيرون حلاف مدبرت عنا فلكت حجاجات نرس تسجى يوسف نيرينا بزها بحبريتا التي تمزجوا زلوا عبيت وتيت استخير جوسواسات مخان بمتكاسب تكابي كي تخطب زترف قلعك بزي مهلو مرأي سريتو زلوا نقحات كم زغان بريهم تريتا كبابي نمو حاسونا بمحدارات كبابي فلكت عيت حالن كلامتن كم زسرتو حبراو مدبات كم تتجبر زحبرت حجاجات نرس تسجى بالصفحة كسر حلو مخان قريتون كاب زينا وطاي أب ريبابليك ما كلا أفريقيا ب27 تحساس بتقانع بريزيدنتاون بايتاون مرجعات اعتقاد بزكايدو متكاتي أب 14 تاويت مدمت نقطات مرجعات كم زي تقايده كوميشن مرجعات هاجرت مع 28 تحساس أفليتو اعتقاد تقامتي متكاتي بمفصام مدمت سين بنقطات كيكودو كم زعاقوتو أبالات كوميشن مرجعون أب مدمت ما أكلات كياتو كم زخل كولو زتقاسم مجلس كوميشن بسنكسي كاب 5408 مدمت نقطات أبتي 800 مسرح مرجع كم زي تقايده حبيرون منغسي إندونيسيا لبعي نايتي كاب بريطانيا كم استبقس استقلت حدش جير كوفيد 19 مكوتصار وطاتينيتات نكلتا سامنتين بهاغورو كياتو زغل كالحق يصدقون منستر قدات وصاي إندونيسيا ب 28 تحساس بزوصو مجلسي اتي كاب حدا طري كلتشن 21 قبراو زخون حقي انترفون لعلوت لوخاتن دبلوماسياتات هاغرات نخالق كل وطاتنيا كم زملكت افليتون منغسي إندونيسيا قديمون تمسسال اجرا وسينو كانت نبرن نغداو نتفتاتن منبر فقاد نزلو وطاتنياتاتن حدقت زغبر منبار يزغلات منغسي إندونيسيا اب زحلف معالتات ونت تخست زلون زلعاله ناي ملبع بحري زلون حدش جير كوفيد 19 مكوتصار كابنا بن بريطانيا نزغبر براتات مقاد يذكر أب إندونيسيا بكورونا فيروس نايز تلف سبات تقلال قطري أستاد 720 نايز موت دما لعلي 21 شيء مبصحوت أبطبت عنا يحبرون
እዚ ከም دلن كله أوروبا حبرت لعلي 450 مليون حزبي أبال هاجرات كتابة كوفيد 19 يعدل كم زلة تفليتهم أتي عبد الزحلفة قدام سنبس تجمع عدلا بقدامنت نكيلات عنان ناي عدم سبت أجان كم تبجس يزقل زلة أبي أوروبا استات 23 مليون بكورونا فيروس كم تلفظ تقصد سبسبات لعلي 525 شهد ما مويتهم መንግስቲ ብሪጣንያ ካብ ወርሒ ሚያዝያ 2022 ጀሚሩ ንጥዕና ወዲ ሰብ ሃሳይ ዝኾነ ዓይነት ምግብን መስተን ዝግበር ምውዕዋዕ ክእግድ ወጢኑ ከም ዘሎ ብ28 ታሕሳስ ኣፍሊጡ እዚ ኣካል ናይቲ ምኽሳዕ ወይ ምኽራሽ ብምውጋድ ጥዕና ሕብረተሰብ ንምርግጋፅ ዝወስዶ ዘሎ ምዃኑ ዝሓበረ መንግስቲ ብሪጣንያ ልዑል መጠን ሰብዒ ሽኮርን ጨውን ንዘሎም ዓይነታት ምግቢ ዝግበር ምውዕዋዕ ከምኡውን ኣብ ኣብያተ ምግቢ ብነፃ ዝቐርብ ልዑል ትሕዝቶ ሽኮር ዘለዎ ልስሉስ መስተን ከም ዝእግድ ኣነፂሩ ኣብ ብሪጣንያ ምኽሳዕ ሓደ ካብ ዝዓበየ ጥዕናዊ ፀገማት እናኾነ ይመጽእ ከም ዘሎ ዝገልጹ ጸብጻባት ልዕሊ 2 ሲሶ ካብ መንስያት ሃገር ከምኡውን ሓደ ካብ 3 ተማሃሮ መባእታ ግዳይ ልዑል ሚዛንን ሳዕቤናቱን ከም ዝኾነ ይረዱ ሚኒስትር ጥዕና ብሪጣንያ ኣብ ዘውፅአ መግለጺ እቲ ስጉምቲ ጥዑይ ምግብን ኣመጋግባን ብምዝውታር ጥዕና ዜጋታት ንምሕላውን ጥዕና ዝተሓለወት ሃገር ንምውናንን ምዃኑ ኣፍሊጡ ቀዳማይ ሚኒስተር ቦሪስ ጆንሰን ብኮቪድ-19 ከም ተለኽፈ ድሕሪ ምቅልሑ ሚዛን ሰብነቱ ነቲ ሕማም ካብ ዘቃልዕዎ ቀንዲ ርቋሒታት ብምዃኑ ሚዛኑ ንምንካይ ከም ዝፅዕር ከም ተባባፅዕ ይዝከር ብመሰረት ክኢላታት ጥዕና ምኽሳዕን ምስ ዝተተሓሓዘ ጥዕናዊ ፀገማትን ንመልከፍቲ ኮቪድ-19 ካብ ዘቃልዑ ቀንዲ ጠንቅታት እዩ ብሪጣንያ ኣብ ኣህጉር ኤውሮጳ ብለብዒ ኮሮና ቫይረስ ብከቢድ ካብ ዝተጸልዋ ሃገራት ክትከውን ከላ ጠቕላላ ቁፅሪ ልዕሊ 2.3 ሚልዮን ናይ ዝሞቱ ድማ ልዕሊ 71,000 በፂሕሎ ኣብ ሰሜናዊ ሶርያ ብቱርክ ዝድገፉ ሶርያውያን ሚሊሻታት ኣብ ልዕሊ ዕላማታት ሓይልታት ሶርያውያን ኩርዳውያን ዘካየድዎ ደብዳብ ከቢድ ብረት ብሰፍሐ መልክዑ ብምቕጻሉ ብርቱዕ ውግእ ይካየድ ከም ዘሎ ተሓቢሩ በቲ ኣብ ስትራቴጂካዊት ከተማ ዓይን ኢሳን ከባቢያን ዝካየድ ዘሎ ብደብዳብ ከቢድ ብረት ዝተሰነየ ግጭት ንህይወቶም ዝሰጉ ኣስታት 10,000 በርጌስ ኣደዳ ምምዝባል ከም ዝኾኑ ተገሊጹ ክልቲኦም ወገናት ንዝተበፅሐ ስምምዕ ምቁራት ተኽሲ ከኽብሩን ድሕነት ሰላማዊ ህዝቢ ከረጋግጹን ዝቐርብ ጻውዒት ኣህጉራዊ ማሕበረሰብ ሓይሉ እኳ እንተሎ እቲ ግጭት ኣብ ቀረባ ዝዓርፍ ከም ዘይመስልን ኣብ ሰፍሐ ቀጥታዊ ኩናት ከየምርሕ ዝስግእ ምዃኑን እዮም ምስቲ ከባቢ ቅርበት ዘሎም ተንተንቲ ዝገልጹ ኣብ ሶርያ ቀጥታዊ ወተሃደራዊ ምትእትታው ኣካይዳ ዘላ ሩስያ ብወገና ኣብቲ ከባቢ ዘሎ ወተሃደራዊ ሓይላ ንምድልዳል ወተወሰኽቲ ኣባላት ሰራዊትን ወተሃደራዊ ኣፅዋርን ከም ዘዋፈረት ሓቢራ ዘላ መንግስቲ ሩስያ ነዚ ዝሓበረ ሚኒስትራት ጉዳያት ወፃኢ ሩስያን ቱርክን ብ28 ታሕሳስ ተራኺቦም ብዛዕባ እቲ ተወሊዑ ዘሎ ሓድሽ ግጭት ድሕሪ ዘካየድዎ ዝርርብ እዩ መንግስቲ ሩስያ ክልቲኦም ወገናት ዘካይድዎ ዘሎ መጥቃዕትን መልሰ መጥቃዕትን ደዋቢሎም ጸጥታ ከውሕሱ ክጽውዑ እንከሎ መንግስቲ ቱርክ ግን እቶም ሽበራውያን ክብሉ ዝገለጾም ሓይልታት ሶርያውያን ኩርዳውያን ካብ ስትራቴጂካዊት ከተማ ዓይን ኢሳን ከባቢያን ክሳብ ዘይወፁ እቲ መጥቃዕቲ ከም ዝቕጽል ይሓቢሩ ዘሎ በዚ ድማ እቲ ግጭት ናብ ዝኸፍአ ግጭት ብምምራሕ ነቲ ብተዛማዲ ሃዲኡ ዝጸንሐ ግጭት ሶርያ ዳግማይ ከየላዓዕሎ ዘስግእ ኮይኑሎ እቲ ግጭት ተወሊዕሉ ዘሎ ከባቢታት ኣካል ናይቲ ኣብ መንጎ ሩስያን ቱርክን ብዝተበፅሐ ስምምዕ ካብ ወተሃደራዊ ህላወ ነጻ ክኸውን ዝተወሰነ መሬት ሰሜናዊ ሶርያ ክኸውን እንከሎ ነዚ ንምርግጋጽ ክልቲአን ሃገራት ብሓባር ናይ ኮለላ ንጥፈታት ከም ዘካይዳ ይሕበር መንግስቲ ብሪጣንያ ኣብ ዝመጽእ መዓልታት ምስ ቱርኪ ንግዳዊ ስምምዕ ክኽትም ምዃኑ ብ27 ታሕሳስ ኣፍሊጡ ነዚ ብሪጣንያ ዝመጽእ 31 ታሕሳስ ካብ ኤውሮጳ ሕብረት ጠቕሊላ ድሕሪ ምውፃእ ግብራዊ ዝኸውን ስምምዕ መንግስቲ ብሪጣንያ ንኻልእ ንግዳዊ ስምምዓት ኣብነት ዝኸውን ክብል ገሊጽዎ ኣሎ ሚኒስተር ንግዲ ብሪጣንያ ኣብ ዝሃበቶ መግለጺ እቲ ስምምዕ ካብ ቀረጽ ነጻ ዝኾነ ንግዳዊ ኣሰራርዓ ከም ዝህልዎን ንንግዳዊ ዝምድና ክልቲአን ሃገራት ናብ ሓድሽ መድረኽ ዘሰጋግር ከም ዝኾነን ብምጥቃስ ኣብ ኢንዱስትሪታት ሰንዓ ተሽከርከርትን ውፅኢት ሓጺንን ንዝነጥፉ ምትእምማን ከም ዝፈጥር ሓቢራ ንግዳዊ ምልውዋጥ ብሪጣንያን ቱርክን ኣብ 2019 ልዕሊ 25 ቢልዮን ዶላር ምንባሩ ጸብጻባት ይገልጹ ምዝ ናይ ቱርክ ደሚርካ ብሪጣንያ ካብ ምጅማር 2021 ግብራዊ ዝኸውን ንግዳዊ ስምምዓት ምስ 62 ሃገራት ከቲማላ ንኡጋንዳን ዲሞክራሲያዊት ሪፐብሊክ ኮንጎ ናብ ዘዳቡ ክፋል ቀላይ ኣልበርት ብዝተኸስተ ሓደጋ ምጥሓል ጃልባ ብውሕዱ 26 ሰባት ከም ዝሞቱ ንሰብ መዚ ሲቪላዊ ድሕነት ኡጋንዳ ብምጥቃስ ማዕከና ዜና ቃሊሐን ጠንቅታ ሓደጋ ብርቱዕ ንፋስ ዝዓብለሎ ኩነታት ኣየር ምዃኑ ሰብ መዚ ብዝተኻየደ ህውፅት ናይ ምድሓን ህይወት ስራሓት 21 ሰባት ብህይወት ከም ዝሰረሩ ብምጥቃስ ሓያሎ ዳሃዮም ዘይተረኸበ ብምህላዎም ግዳ ቁፅሪ ግዳያት ክዛይድ ዘሎ ተኽእሎ ልዑል ምዃኑ ኣሚቶም